السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نديرو ان شاء الله صفحة رقم 67 67 ايفالياسيون اي كونسوليداسيون، تقويم ودعم. التقويم ودعم ديال الوحدة الثانية، هذا الأسبوع الخامس، لا في كولتوريل اي ارتستيك، الحياة الثقافية والفنية. اوبجيكتيف، الأهداف ديال الدرس: لير اي كومبروندر ان تكست ناراتيف، نقراو ونفهمو واحد النص اللي كيحكي لينا. عندنا ليكتور، العنوان ديال الدرس: دي فاكونس او ماروك. كيف ما تعودنا باننا كنديروا جوج ديال القراءات. القراءه الاولى يعني كنشرحوا فيها، والقراءه الثانيه كنديروا قراءه عاديه. دي فاكونس او ماروك، عطله في المغرب. رشيد ان غارسون دو 8 ans، رشيد يعني واحد الطفل اللي عنده 8 سنين. habitant en France، ساكن في فرنسا. vient passer، جاي يدوز des vacances، جاي يدوز العطلة chez son grand-père au Maroc، جاي يدوز العطلة عند جدو في المغرب. avec sa grand-mère، يعني مع جدته، رشيد découvre، اكتشف comment on fait le pain، اكتشف كيفاش كنديرو اولا كيفاش كنصاوبو الخبز. il assiste، يعني يحضر à toute l'opération، حضر العملية كاملة يعني ديال الخبز. jusqu'à la sortie، يعني حتى الخروج دي غاليت، يعني حتى الخروج ديال دوك لي غاليت، يعني الخبيزات الصغار دو فور، من الفران، كي سو تروف او ميليو، هذاك لو فور يعني الفران كاين في اولا كيتواجد في الوسط دو لا كور، في الوسط ديال الفناء ديال المنزل. بوي من بعد il fait une promenade، يعني دار واحد النزهة avec جدي dans le village. جدي هو الجد ديال رشيد. dans le village، في القرية. il marche sur des pistes، يعني كيتمشاو في بيستات. البيستات هما داك الطريق اللي كتكون ما فيهاش الزفت، كيتسموا البيستات ولا دي بيست بلان دو بوسيير، يعني عامرين بالغبره. جدي ساغيت، يتوقف دوفون لا بوتيك، توقف امام الحانوت. كي في اوسي كافي، اللي هو ايضا كيدير يعني قهوه، كيقدم مشروبات. يعني كنلقاو في القرى بان كاين حانوت كيبيع المواد الغذائيه وكيقدم ايضا مشروبات. il s'assoit، جلس sur une caisse، جلس فوق واحد الصندوق. on sert un fanta، يعني تقدمت مناضة فانتا رشيد لرشيد. il le boit، يعني شربها très vite، شربها بسرعة. les gens viennent، الناس كيجيو saluer جدي، كيجيو يسلموا على جدي. il embrasse aussi رشيد، وكيبوسو حتى رشيد. et lui offre، وكيعطيوه des cadeaux، هدايا. des bonbons، حلوى. des boissons، مشروبات. de l'argent، فلوس. un chapeau de paille، un chapeau de paille هو واحد الطربوش اللي مصنوع من التبن ولا من القش، كنسميوه بالدارجه عند المغاربه ترازا. une جلابه de laine، جلابه ديال الصوف. des fèves grillées، الفول المحمص اولا المقرمل. des olives، زيتون. des dattes، تمر. et des figues séchées، والتين المجفف اولا اللي كنقولوا له حنايا بالدارجه الشريحه، الكرموس اليابس اللي هو الشريحه. tout le monde se connaît، الناس كلهم كيتعرفوا بعضياتهم، ماشي كيعرف شي. et parle de la même chose، وكيهضروا على نفس الشيء اللي هو l'absence de la pluie، غياب المطر. tous sont persuadés، يعني الكل كان متأكد. que l'arrivée، كان متأكد بأن المجيء دو رشيد، المجيء ديال رشيد، portera bonheur، غادي يجيب الحظ ولا غادي يجلب الحظ على ريجيون، المنطقة، يعني أنه فأل ديال الخير، أنهم يتفائلوا به. et fera venir، وغادي يجيب لا بلوي، غادي يجيب الشتاء. طون اتوندو، التي طال انتظارها، اللي شحال هما كيتسناوها. ان homme dit، يعني واحد الراجل قال. cet enfant est venu، يعني هذا الطفل هذا جا nous annoncer، يعني باش يجيب لنا الخبر
de nous annoncer la pluie. يعني باش يجيب لنا الخبر ديال الشتاء ولا ديال المطر ولا باش يجيب لنا الشتاء، يعني ان كما قلنا بانهم تفائلوا به خير. يعني بحال كنقولوا بانه قدام الربح بالدارجه. ça se voit sur son visage، يعني هادشي كيبان على الوجه ديالو. il ne dit rien، يعني ما كيقول والو، هو ما قال والو، mais tout indique qu'il est porteur، ولكن كلشي كيوحي او كيشير بانه qu'il est porteur de bonnes nouvelles، بانه يعني حامل الاخبار الجيده، بانه كما قلنا بانهم تفائلوا به، يعني انهم بحال كما قلنا قدام الربح. دابا نعاودو نديرو قراءة أخرى. Des vacances au Maroc. Rachid, un garçon de 8 ans, durant la liaison, de 8 ans, habitant en France, vient passer des vacances chez son grand-père au Maroc. Avec sa grand-mère, Rachid découvre comment on fait le pain. Il assiste à toute l'opération jusqu'à la sortie des galettes du four qui se trouve au milieu de la cour. Puis, il fait une promenade avec Jdi dans le village. Il marche sur des pistes pleines de poussière. Jdi s'arrête devant la boutique qui fait aussi café. Il s'assoit sur une caisse. On sert un Fanta à Rachid. Il le boit très vite. Les gens viennent saluer Jdi. Il embrasse aussi Rachid et lui offre des cadeaux, des bonbons, des boissons, de l'argent, de l'argent, un chapeau de paille, une djellaba de laine, des fèves grillées, des olives, نديرو لا ليزون ديال هاد الاس هادي مع الاو، des olives, des dattes et des figues séchées. Tout le monde se connaît et parle de la même chose, l'absence de la pluie. Tous sont persuadés que l'arrivée de Rachid portera bonheur à la région et fera venir la pluie tant attendue. Un homme dit: cet enfant est venu durant la liaison, nous annoncer la pluie. Ça se voit sur son visage. Il ne dit rien, mais tout indique qu'il est porteur de bonnes nouvelles. هنا عندنا واحد الكلمات مشروحين نقراوهم. عندنا الكلمه الاولى دي غاليت بارون اي بلا، يعني واحد الخبز مدور ومقرص. دو دي فيف اللي قلنا هما الفول، غرين واحد الحبوب كي ريسومبل ا سيل دو هاريكو، الحبوب اللي كيشبهوا اللوبيا اللي هو هذوك الفول. 3 persuadé يعني sûr متأكد. D'abord je réponds aux questions، سنجيب عن الأسئلة. où se trouve l'histoire، où se passe l'histoire، يعني أين تحدث هذه الحكاية أو لا هذه القصة. donc l'histoire se passe au Maroc، عندنا des vacances au Maroc. l'histoire se passe au Maroc، يعني هذه الحكاية تحدث في المغرب. La deuxième question: que découvre Rachid chez ses grands-parents؟ يعني شنو اكتشف رشيد
عند الجد والجده ديالو. شنو اكتشف؟ اذا كيف ما شفنا بانه اكتشف كيفاش كيتصاوب الخبز. دونك il découvre la deuxième question, il découvre comment on fait le pain. يعني اكتشف كيفاش كيتصاوب الخبز. La question numéro 3. Avec qui Rachid fait-il une promenade؟ يعني مع من رشيد دار النزهة أو مع من كان كيتنزه. دونك il se promène avec جدي. il se promène نكتبوها avec جدي. هذا son grand-père يعني هو جدو. La question numéro 4. Tout le monde parle de l'absence de quoi؟ يعني الكل كيتحدث على الغياب ديال شنو؟ كوش لا بون ريبونس غادي نديرو علامه امام الجواب الصحيح. واش كلشي كيتحدث على الغياب دو لا غران-مير ديال الجده، دان امي ديال واحد الصديق، او لا الغياب دو لا بلوي يعني الغياب ديال المطر بطبيعه الحال l'absence de la pluie. La question numéro 5. Est-ce que les gens du village يعني واش الناس ديال الفيلاج ديال القريه ont bien reçu رشيد يعني استقبلوا مزيان رشيد؟ souligne لا فراز. غادي نسطروا على الجمله التي تدل على ان الناس ديال الفيلاج استقبلوا رشيد مزيان. غادي نرجعوا للنص. عندنا هنا il embrasse aussi رشيد يعني كيبوسو رشيد. il embrasse aussi رشيد ديال الجمله et lui offre وكيعطيوه des cadeaux. شنو هما هاد لي كادو؟ des bonbons, des boissons وعندنا de l'argent عطاو حتى الفلوس de l'argent, un chapeau de paille, une جلابة, de laine, des fèves grillées, des olives, des dattes et des figues séchées. حتى لهنايا هذه هي الجمله اللي كتبين على انهم استقبلوا مزيان رشيد، انهم كيبوسوه وكيعطيوه الهدايا. ندوزو لا كيسيون نيميرو 6. je dis bien يعني خصني نقرا هادشي مزيان نقولو مزيان. 6 prononce les syllabes. غادي ننطقوا هاد لي سيلاب هادو مزيان. اذا عندي هنايا il assiste à toute l'opération. هذه كنطقها سيون. jusqu'à هذه jusqu'à la sortie وهذه sortie des galettes du four. La question numéro 7. lis les mots. غادي نقراو هاد الكلمات. عندي vacances, opération, boisson ما نطقش سي الاس ما نطقوهاش boisson, grillé, paille. La question numéro 8. lis la phrase. غادي نقراو الجمله. جدي s'arrête devant la boutique qui fait aussi café. Il s'assoit sur une caisse. هكذا كنكونوا سالينا الصفحه ديالنا رقم 67. الى حصه مقبله ان شاء الله. ما تنساوش تشاركوا في القناه وتبارطاجيوها مع الاصدقاء ديالكم. مع السلامه.